بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مدبر الامور و یا باعث من فی القبور، یا مجری البحور و یا ملین الحدید لداؤد علیہ السلام۔ اللہم افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار بحق محمد وآلہ الاطہار۔ بار الہیٰ تینوں واسطہ ہے پنجتن پاک دی عزت و عظمت دا، تیکوں واسطہ ہے اڄ دے پاک دن دا، بانیان مجلس دا فرش وچھایا، تمام مومنین و مومنات دا ٹرایا، ذاکرین صاحبان دا پڑھیا، میں حقیر دے قدم اچ سخن بارگاہ معصومین علیہم السلام وچ منظور و مقبول ہووے۔ جنہاں لوگاں نے میرے ذمے دعائیں لائیاں، صدقہ جناب زہرا دے اجڑے ویہڑے دا۔ ہر دعا منگاوݨ والے دی دعا منظور و مقبول ہو۔ جو بے اولاد ہن، خالق انہاں نوں اولاد نرینہ عطا۔ جو بیمار ہن، صدقہ سجاد دی بیماری دا، خالق انہاں نوں صحت کاملہ عطا۔ جنہاں نوں خالق نے اولاد دتی ہے، صدقہ حسین دے سوہݨے بچڑے علی اکبر دا، میرا خالق انہاں دی عمر دراز ہو۔ جو مومنین و مومنات اس دار فانی توں کوچ کر ڳئے، صدقہ اڄ دے پاک دن دا، میرا خالق انہاں دی مغفرت فرما۔ اور خصوصی طور تے ارشاد حسین نوں جوار آل محمد وچ مقام عطا فرما۔ ساݙیاں اے مجالس عبادت وچ شمار ہوون، شغل وچ نہ ہوون۔ سوائے غم حسین دے ہور کوئی غم نہ ݙکھاوے۔ رب صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ صلوات پڑھو بآواز بلند۔ تہاݙی صلوات توں اے اندازہ پیا ہوندے کہ کافی تھک چکے ہو۔ جیڑھے عبادت کر رہے ہیں، بلند آواز نال صلوات پڑھو۔ بارہویں آقا دی سلامتی واسطے صلوات پڑھو۔ مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو۔ جیڑھے بندے علی کوں امام منیندن، مل کے نعرہ سݨاؤ علی دے نام دا۔ میرے معزز سامعین، زیادہ دیر انتظار نہیں کراوݨی۔ ماحول کوں ݙیہدے ہوئے، ماتمیاں دی انتظار کوں ݙیہدے ہوئے، دور دور دے مکاݨی بلکہ پورے ملک چوں عزادار عزادار اکٹھے ہن اور حسین دی ماں کوں پرسہ ݙیوݨ۔ میری قسمت اچ میری سائیں نے، حسین دی ماں نے ایویں نوکری رکھی ہوسی کہ اس سال محرم دے وچ میں زہرا دے مظلوم بچڑے دا مصائب پڑھدا رہیا۔ اور اڄ پھر ایسا دن میرے کوں نصیب ہوئے جݙاں زہرا دے امیر بچڑے دی شہادت۔ واہ عجب نصیب بݨائے میرے خالق علی دیاں دھیاں دا۔ واہ نصیب بݨائے زہرا دے بچڑاں دا۔ ݙیکھو اے ݙینہہ، اے گھڑیاں، اے لحظے ہر ویلے نصیب نہیں تھیندے۔ اے جیڑھا ݙینہہ گزردا پیا ہے، جیڑھی گھڑی گزری ویندی ہے، آندے سال پتہ نہیں کہیں دے نصیب وچ ہوسی، کہیں دے نصیب وچ نہ ہوسی۔ تہاݙے علم وچ ہے، 28 صفر ہے، زہرا دے ویڑھے وچ پھوڑی وچھی ہوئی ہے۔ میں ݙیکھ رہیا ہم مجمع دی کیفیت کوں۔ لکھ فضائل پڑھو، جے تئیں مصائب نہ ہووے، دل کوں سکون نہیں ملدا۔ آج میں سید تیکوں زہرا دے نفیس مزاج بچڑے دا مصائب سݨاوݨا ہے، اس واسطے میں خطبہ بھی نہیں پڑھیا۔ چاہندا ہاں جتنا وقت گزر ونڄے، رڄ رڄ کے پرسہ ݙیوں، آخری مکاݨ ہے۔ توں وسدے گھراں دو ول ویسیں، زہرا دا ویڑھا تاں اجڑ ڳئے۔ مکاݨیاں سویرے ول ویسو، بتول دا ویڑھا تاں اجڑ ڳیا۔ باغ بتول اچ تاں لوٹی پئے ڳئی۔ بس قبلہ، تیکوں انتظار نہ کراواں۔ مصائب دی تمہید پیا ٻدھیندا۔ نبیاں دا سردار منبر تے تشریف فرما ہے، مسجد نبوی ہے، زہرا دے ݙوہیں بچڑے۔ حسن تے حسین مسجد نبوی چ داخل تھئے۔ تہاݙے رووݨ دی خاطر نہیں، میکوں منبر حسین دی قسم ہے، محمد آندا ݙٹھے دھی دے بچڑاں کوں۔ ایݙے کوئی پیارے ہن نبیاں دے سردار کوں نواسے۔ میرے بزرگ ایویں پڑھدے ہن، جݙاں سرکار دی دید پئی تے ݙٹھا نے شہزاداں کوں آندا۔ او دور دور دا مکاݨیا، نبیاں دے سردار نے منبر چھوڑ ݙتا۔ کجھ قدم ودھ کے ݙوہاں بچڑاں کوں ہاں نال لائس۔ او میرے سوہݨے بچڑے، کیویں آئے ہو؟ گھن کے آئے منبر تے سڄے زانو تے حسن، کھٻے زانو تے حسین، ول ول منہ ٻیٹھا چمدے۔ کہیں ویلے حسن دی پیشانی چمدے، کہیں ویلے حسین دی۔ ایہو منظر اکھیں دے اڳوں رکھ نا، ول ݙیکھ تیریاں اکھیں کیویں وسدیاں ہن۔ حسن اشارہ کیتا حسین دو، حسین توں نانے کنوں پچھ۔ حسین اشارہ کیتا، حسن ویر توں وݙا بھرا ہے، توں پچھ۔ نبیاں دا سردار ݙیکھ کے آہدے، میݙے سوہݨے ٻچڑے تہاݙے چہرے ݙسیندن۔ اڄ نانے کنوں کجھ پچھݨا چاہندے ہو؟ جی ہاں نانا۔ جیڑھے رووݨ آئے او میݙو ݙکھائے۔ حسن اٹھے سڄے زانو تے، عزاداراں دی اولاد، میری سیݨ تہاݙی پھوڑی وچھائی منظور کرے۔ ایہ زانو توں اٹھے، ݙیکھ کے چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدے، نانا میں ایہو کجھ پچھدا، امیر کیجھے ہوندن؟ ہاں، تیاری کر، اڄ اگر میرے نال مکاݨ ݙیوݨی تاں۔ ہاں۔ ہتھ ٻدھ کے ݙیکھ کے آہدے، ݙیکھ کے آہدے حسن، حسن ݙیکھ کے آہدے، نانا امیر کیجھے ہوندن؟ نبیاں دا سردار ݙیکھ کے آہدے، میرا سوہݨا ٻچڑا، امیر تیں وانگ ہوندن۔ نہ بھلݨ والا، پشت در پشت حسین دا مداح خواں ہا۔ کݙاہیں کہیں بندے کوں راضی کرݨ دی خاطر نہ پڑھدا، میں محمد دی دھی کوں پرسدیاں ݙینداں۔ اے ہو ہی نہیں سڳدا، میری سیݨ دے ٻچڑے دی شہادت دا ݙینہہ ہووے تے میری سیݨ مکاݨ جھلݨ نہ آوے۔ اے ناممکن ہے۔ عزاداراں، مکاݨیاں، ماتمیاں، میریاں شریف ماواں تے بھیݨاں، یقین کرائے، تساں ہکلے موجود نیوے، حسین دی ماں موجود ہے، ملکہ شام موجود ہے، او مکاݨ جھلݨ آئی ہوئی ہے۔ او شریفاں، اذان مل ونڄے اس توں بعد، کیونکہ عبادت فرق نہ آ ونڄے۔ صلوات پڑھو بلند آواز۔ توجہ ہے میرے پاس؟ خیال تبدیل نہیں کرنا، حال میں مضمون دی تمہید کھڑا ٻدھینداں، کیونکہ اس توں بعد میں علی پور جا کے مولا دے جنازے دی شبیہ برآمد کراوݨی ہے۔ کجھ ٹائم دے وچ اتنا فرق لڳ ڳیا ہے، لیکن اتھاں تاں میں نوکری ݙیوݨی جو ہے۔ او شریفاں، او عزت داراں، جنہاں شہزاداں دے متعلق نبیاں دے سردار نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، میرے حسن و حسین جوانان جنت دے سردار ہن، وابوہما خیر منہما، اور انہاں دا باپ علی انہاں ݙوہاں دا سردار ہے۔ ایمان نال ݙسو، مسلماناں انہاں نال کیا سلوک کیتا؟ توں ایویں مکاݨ ݙیسیں جیویں میری سیݨ چاہسی۔ اگر تیرا خیال تبدیل نہیں تھیا تاں میں پھر او لفظ دہراوݨا چاہنا۔ شہزادہ اٹھے زانو توں، وݙا اوکھا سوال کیتس، ݙیکھ کے نانا، ہتھ ٻنھ کے میں ایہو کجھ پچھدا، امیر کیجھے ہوندن؟ نبیاں دا سردار ݙیکھ کے، میݙا سوہݨا ٻچڑا، اگر میرے کول پچھدا ہے تاں امیر تیں وانگ ہوندن۔ جنہاں دی اکھیں وسدیاں پئین، میݙو ݙکھائے۔ میݙا سوہݨا ٻچڑا، تیݙے توں کائنات وچ زیادہ امیر کوئی نہیں۔ امیر تیں وانگ ہوندن۔ تیݙا حسن کوں سوال دا جواب مل ڳیا ہے۔ مینوں سیݨ دے ݙکھے پاسے دی قسم ہے، تے اڄ دے دن دی قسم ہے، زانو توں حسین اٹھے، ایویں آ کھڑے نانے دے سامݨے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے تے نانا، حسن پچھیا، جواب ݙتا وے۔ میرا لال پچھ۔ عزادارو، میݙا ݙکھائے حسین کمبدے ہوئے ہتھاں نال، ایویں چھوٹے چھوٹے ہتھ بݨ ڳئے۔ نانا حسن پچھے، امیر کیجھے ہوندن؟ تساں فرمائے، حسن امیر تیں وانگ ہوندن۔ میں ہتھ بنھ کے پچھداں، غریب کیجھے؟ شرم نہ کرے روئے۔ غریب کیجھے ہوندن؟ او عزادارو، میݙے ݙکھائے، میری شریف زادیاں بھیݨاں، او میری ماواں، میری سیݨ تیݙے پردے سلامت رکھے۔ کوئی ایہو جیہا غربت دا لفظ حسین دی زبان چوں نکلے جو محمد دی ریش ہنجو دے نال پس ڳئی ہے۔ رو کے فرمیندن، میݙا سوہݨا ٻچڑا، وقت توں پہلے نانے کوں کیوں رویندیں؟ جیندے رہو، جیندے رہو، میری سیݨ تیݙے ہنجو منظور کرے۔ سید ہو کے دعا کھڑا کرنا، میرا لال کیوں نانے کوں رویندیں؟ حسین سر جھکا کے تے نانا میکوں جواب ضرور ݙیو۔ تے آکھے جواب ضرور ݙیو، نبیاں دا سردار آہدے، میݙا سوہݨا ٻچڑا، غریب تیں وانگ۔ غریب تیں وانگ ہوندن۔ پہلا لفظ مصائب دا پیا آہداں اور مضمون دی تیاری پیا کرینداں جیڑھا میں پڑھݨا ہے۔ بس قبلہ جݙاں حسین کوں جواب ملیا ہے، حسین اتھائیں مٹی تے ٻہہ ڳئے۔ ݙیکھ کے نبیاں دا سردار آہدے، میݙا سوہݨا ٻچڑا آ نا۔ آ رووݨ پئے ڳئے، آ میری جھولی چ ٻہہ نا۔ سݨسو، ایندے توں وݙا لفظ مصائب دا کوئی نہیں۔ حسین مٹی توں اٹھی کے ݙیکھ کے تے نانا امیر جھولیاں دے ٻہندن، غریب مٹی دے ٻہندن۔ نانا جو میں غریب ہاں۔ جی، لکھ دفعہ دہراواں۔ حق ہی ہے مقابلے والا ہی ݙیندا پیا۔ میری سیݨ تیݙے کوکاں منظور کرے۔ میکوں یقین تھی ڳیا میری پاک مخدومہ تہاݙی مکاݨ قبول پئی کریندی ہے۔ مجلس دا رنگ پیا ݙسیندے، میری سیݨ دی آمد ہے۔ 14 معصوم مکاݨ جھلݨ آئن کیونکہ آخری مکاݨ ہے۔ شریفہ پاک رسول نے مسند چھوڑی ہے، مٹی تے ٻیٹھے ہوئے حسین کوں چائس، چا کے ہاں نال لا کے کپڑے توں مٹی پونجھ کے آہدے، میکوں روا نا۔ آ نا میݙا سوہݨا ٻچڑا، میری جھولی چ ٻہہ۔ منظر ݙکھاوݨا چاہنداں، ماتم کریندا رہسیں رستے تے، لفظ یاد رکھیں۔ او شریفہ ہو، شہزادہ کوں گھنے، نبی دا سردار منبر تے، سڄے زانو تے حسن ہے، کھٻے زانو تے حسین ہے۔ ہݨ پہلا لفظ اس مضمون دی ابتدا پیا کرینداں۔ نبیاں دے سردار نے حسین دے ڳل توں کپڑا ہٹا کے چمݨا شروع کیتا ہے۔ کائنات دا وارث ڄاݨدا، ایہو نازک ڳل ہوسی، کھلا ڳل۔ شرم نہ کیتا کر رووݨ اچ۔ اے جیڑھے توں منہ تے ہتھ ݙے کے روندا ہے، مینوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، میرے سجاد امام دی رت ودھ ویندی ہے۔ میرے پاسے نال ٻہہ کے تے میرے بابے دا عزادار، منہ تے ہتھ ݙے کے نہ رو۔ کاش توں کربلا ہوویں ہا، ݙیکھیں ہا میرے اکبر بھرا کوں بنسی کیویں لڳی ہے۔ توں ہوویں ہا، ݙیکھیں ہا میرا بابا زین توں کیویں لتھا ہے۔ اوئے ہوئے ہوئے، او میں صدقے ونڄاں، او میں قربان ونڄاں۔ شرم کر کے نہ رنا کر، ایویں رنا کر جیویں ضعیف پیو جوان ٻچڑے دے میت تے روندا ہے۔ تیکوں حسین دے رووݨ دی کل اوں ویلے پوسی جݙاں قبر اچ ویسیں۔ تیکوں پتہ لڳسی حسین دے رووݨ دا کیا مقام آ۔ حسین دے ڳل توں کپڑا ہٹا کے نبیاں دے سردار نے ڳل چمݨا شروع کیتے۔ جݙاں حسین دا ڳل چم چکے نا، تے سڄے زانو تے حسن ٻیٹھا ہا، او جوانی رڄ ماݨو، عزادار تے ماتمی میݙے ݙکھائے۔ حسن ایں انتظار اچ ٻیٹھا ہئی جو ہݨ نانا میکوں پیار کریسی۔ جݙاں حسین دا ڳل چم چکے، حسن کوں ݙیکھ کے تے میرا سوہݨا ٻچڑا منہ اورے کر۔ جݙاں حسن منہ اورے کیتے، مینوں علم دی قسم لب جھولݨے شروع کیتے۔ سݨسیں محمد نے حسن دا منہ کیوں چمیا ہے؟ ڄاݨدا ہئی او نازک منہ ہوسی، جگر دے ٹکڑے ٻاہر آسن۔ او میں صدقے، او میں قربان ہوواں۔ تیاری کرو مصائب دی۔ اڄ دے دن دا مضمون شروع پیا کرݨا۔ تے تیرے نال رل کے سئیں کوں آخری مقام ݙیوݨا چاہندا۔ اے شریفو، اڄ 28 صفر دا دن نی۔ پورے ملک چوں عزادار اکٹھن۔ اس پوری سڑک دے اتے مولا دی شبیہ ذوالجناح ٻیڑا۔ شبیہ انتظار اچ کھڑی ہن۔ تیکوں ݙساں اڄ دے ݙینہہ دے متعلق۔ اڄ 28 صفر دا ݙینہہ ہے، مومناں دے ٻچیاں کوں پتہ ہے۔ اڄ وت سخت ݙینہہ ہئی، زہرا دیاں دھیاں دے وال کھلے۔ علی دیاں دھیاں دے ویݨ پئے آندے۔ روندے وی رہو، میرے لفظ وی سݨدے رہو۔ بس میرے عزادارو، شریفو، انتظار نہ کراواں۔ آخر ایہ کجھ چاہندا، ایں میرے امام دے متعلق ذاکرین پڑھدن، علماء پڑھدن، کوئی لکھدا ہے نو دفعہ زہر ملی ہے، کوئی لکھدا ہے 13 دفعہ زہر ملی ہے۔ جو میں سید دے سر تے قرآن رکھے تے جو میں روایت ݙٹھی ہے ݙساں، علماء کول تصدیق کریں، ایں میرے آقا و امام حسن کوں 72 مرۃ زہرا دے نفیس مزاج ٻچڑے کوں مسلمانو 72 دفعہ زہر ݙتے۔ جی شرم کر کے کیوں پیا روندا ہے؟ 72 مرۃ زہرا دے نفیس مزاج ٻچڑے کوں مسلماناں 72 دفعہ زہر ملی۔ جیڑھی آخری دفعہ زہر ملی ہے، مومناں کوں پتہ ہے، ذرا ٻچیاں کوں ݙسݨا چاہندا ہوں، زہر دا نام ہے ہلاہل۔ میں نہ چاہے تیں سݨ چھوڑے۔ خدا ڄاݨدے تیرے رووݨ دی خاطر نہیں، رحیم یار خان دے علاقے دا ہک حکیم، جس دی 110 سال عمر ہے، اس دے سامݨے جیلے مضمون پڑھیا ڳیا، او اٹھی کے مجمع چوں آکھیا، آغا صاحب، تساں سید ہو، پشت در پشت مداح خوان مصائب پڑھدے ہو، میݙا حکمت نال تعلق ہے۔ تساں زہر دا ناں چائے، تساں ڄاݨدے نوے اے زہر کیݙی سخت ہے۔ او سفید ریش حکیم منہ تے ماتم کر کے کہ قبلہ، ساݙی حکمت دے وچ ایندے توں زیادہ سخت زہر کوئی نہیں۔ اگر پچھدے ہو تاں میں ایہو کجھ ݙسیناں، اگر ایں زہر دے نال انگلی مس کر کے تساں ݙودھ ݙیوݨ والے جانور دے سنڳاں تے لاؤ، اوندا ݙودھ ختم ہو ویسی، خون شروع ہو۔ او زہر ہے جیڑھی زہرا دے ٻچڑے کوں ݙتی ڳئی۔ روندے وی رہو، میرے لفظ وی سݨدے رہو۔ اے زہر آئی کیویں؟ ذرا تاریخ دہراوݨا چاہنا۔ امیر شام نے اپݨا قاصد بادشاہ روم نوں بھیڄا، خط لکھ کے ݙتوس، وچ لکھیا ہویا، بادشاہ روم، تیݙے کول جتنی زہر ہلاہل ہے، میرے قاصد دے ہتھے روانہ کر، میں تیرا ممنون ہوساں، تیرا شکر گزار ہوساں۔ قاصد بادشاہ روم کولوں پہنچا، جیڑھے ویلے او پروانہ پڑھا تے خط دے آخری سطراں تے تاکید آئی کہ زہر ہلاہل تیرے کول جتنی ہووے، میرے قاصد دے ہتھے روانہ کر۔ ہݨ ݙیکھݨا چاہنا دور دور دے مکاݨی کیویں ٻیٹھے سݨدن۔ ایویں زہر ہلاہل دا بادشاہ روم پڑھ کے نا، قاصد دو ݙیکھ کے آہدے، کہیں حیوان کوں ݙیوݨی ہے؟ تہاݙی مرضی ہے رنگ سݨو۔ آہدے ایݙے سخت زہر دی جو تاکید کیتی، کہیں حیوان کوں ݙیوݨی ہے؟ توڑے دشمن دا قاصد ہا، اکھیں چوں ہنجوں آ ڳئین۔ ݙیکھ کے آہدے حیوان کوں نہیں، زہرا دا وݙا پتر ہے۔ محمد دی دھی دا وݙا پتر ہے۔ اوں ویلے بادشاہ روم ݙیکھ کے آہدے قاصد کوں، میری طرفوں امیر شام کوں آکھیں، زہر انسان دے ݙیوݨ دی نہیں۔ خیال کریں، اگر ایندا ہک قطرہ دریا سٹیسیں، مچھلیاں تڑپ کے ٻاہر آ پوسن۔ میری طرفوں ایہو پیغام ݙیویں کہ زہر انسان دے ݙیوݨ دی نہیں۔ بار بار اوں تاکید کیتی۔ او زہر دی پوری شیشی قاصد دے ہتھیں روانہ کیتی۔ او زہر آئی شام، شام توں مدینے آئی، مدینے توں جودہ دے گھر آئی۔ ہݨ ݙیندے ہو اجازت؟ مصائب دی تمہید شروع کراں۔ جݙاں آئی ہے نا مدینے، مدینے توں جودہ دا گھر، تیݙا رات دا عبادت گزار امام، ݙینہہ دا روزے دار امام۔ ݙیکھ کے تے جودہ، اڳے ہی میکوں پیاس لڳدی ہے، لیکن اڄ پیاس دی وجہ کول میرا جگر کباب ہوندا ویندے۔ جݙاں میں عشاء دی نماز توں بعد فارغ ہوواں، پاݨی پھڑیں، شربت پھڑیں، دودھ پھڑیں، دیر نہ کریں۔ مینوں ایں ویلے دی قسم ہے، تیݙا امام نماز مغربین توں بعد فارغ ہوئے۔ اور تیݙے رووݨ دی خاطر نہیں، میں سید ہاں، جتھ بھا ٻلدی ہے، چھاں اوہا ڄلدی ہے۔ مینوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، اوں زہر دی پوری شیشی جودہ نے ݙودھ دے گلاس وچ ملائی۔ او زہر جیندا ہک قطرہ دریا سٹو ہا، مچھلیاں تڑپ کے ٻاہر آ پوون ہا، پوری شیشی زہر دی جودہ نے ݙودھ دے گلاس وچ ملائی ہے۔ میرے روزے دار امام دی خدمت وچ پیش کیتی۔ امام او ہوندے جیڑھا کائنات دا علم رکھدا ہے، لیکن اپݨی مرضی نال کجھ نہیں کریندا۔ رضاً برضائہ، تسلیماً لامرہ، اوندی رضا تے راضی ہوندا ہے۔ جݙاں زہر آلود ݙودھ تے زہرا دے نفیس مزاج ٻچڑے دی دید پئی ہے، منہ چ نکلے قال انا للہ و انا الیہ راجعون۔ میری زبان کوں کیا طاقت، کتاب والا لکھدے دو گھٹ میرے آقا نے بھرن، گلاس واپس کیتے نے، جودہ ہاں گھن ونڄ۔ جودہ اصرار کیتے ہور پیوو۔ کوئی ٻیٹھے مکاݨ ݙیوݨ والے؟ تیݙے آکھے ذرا ہور پیوو۔ ٹھڈا ساہ بھر کے حسن آہدے، تیݙا ݙو گھٹ نال کم بݨ ونڄے۔ تیݙا مقصد پورا ہو ونڄے۔ میکوں کیوں مجبور کریندی ہے؟ جودہ یقین رکھ، میں ہݨ بچݨا کوئی نہیں۔ تاریخ ݙسیندی ایویں حلق اچوں او ݙودھ گزرا ہے۔ میرے سائیں دی عزت دی قسم ہے، حسن دے جسم دا رنگ تبدیل تھیوݨا شروع تھی ڳئے، چہرے دا رنگ سبز، ہتھاں دا رنگ سبز، جوں جوں زہر دا اثر تھیندا ہے، پورے جسم دا رنگ سبز ہوندا ہے۔ جیڑھے ایویں انتظار وچ ٻیٹھن، مولا دی شبیہ دے میݙو ݙیکھے، حسن اٹھݨ دی کوشش کیتی، ول زمین تے جھڑ پئی ہے۔ جودہ ݙیکھ کے آہدی کنوں ویندے ہو؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙا قاسم چھوٹا ہے۔ میں لالے دا مہمان ہاں۔ میں چاہنا آخری ویلے اپݨے معصوم ٻچڑے کوں پیار کر گھناں۔ بس قبلہ تلیاں ٹیک کے اٹھے، دیواراں نپیندا ہویا آئے اپݨی نیک بیوی دے دروازے تے۔ خدا ڄاݨدے اتنے جسم وچ طاقت کوئی نہیں جو حسن دستک ݙیوے ہا۔ ایویں دروازے دے نال چوکھٹ مٹی تے ٻہہ ڳئے۔ کہیں غرض تے ماں قاسم دی، میری سیݨ جو حویلی دے صحن وچ آئی ہے، حسن دی خوشبو ہے، مگر حسن نظر نہیں آندا۔ بی بی اوں خوشبو کوں تلاش کریندے ہوئے دروازے ݙے ڈھدے آئی ہے، دروازہ بھاری ہے۔ میری سیݨ جو آ کہ میں بھلدی ہاں یا حسن ہے؟ حسن دی آواز ہے، اللہ کاظم دی، دروازہ کھول، میں لازم روزے دی رات تیاری کرو مساڳ دی۔ ماں قاسم دی، دروازہ کھول، میکوں زہر مل ڳئی ہے۔ بس قبلہ میری سئیں نے دروازہ کھولے، حسن چوکھٹ نپ کے ٻیٹھے۔ ݙیکھ کے آہدے زہرا دا چل اندر لنگھ آ۔ ݙیکھ کے آہدے ماں قاسم دی جسم وچ طاقت کوئی نہیں، اٹھی نہ سڳدا، ٻہوں اوکھا ہے دروازے تے، میکوں زہر مل ڳئی ہے۔ اڳے میکوں جتنی دفعہ زہر ملی ہے، میں نانے دی مزار کوں سینے نال مس کریناں، زہر دا اثر ختم ہو ویندا۔ بس میں تیکوں ایہو کجھ ݙسݨ آیاں، میݙے قاسم دی عادت ہے، اوں ویلے تئیں میݙا شہزادہ نہیں سمدا جے تئیں میݙا سینہ نہ ہووے۔ میں تیکوں ایہو کجھ ݙسݨ آیاں، میں پیا وینداں نانے دی مزار تے۔ اللہ ڄاݨے میں رات کوں کیڑھے ویلے واپس آساں۔ توں میݙے قاسم کوں اپݨے پہلو سما چھوڑیں۔ او شریف زادیاں، میریاں ماواں بھیݨاں، سوال کرو جݙاں حسن نے ڳل کیتی ہوسی کہ توں میݙے قاسم کوں پہلو سما چھوڑیں، میری انتظار نہ کریں۔ سݨسو، میری سئیݨ دی سر توں چادر ڈھل پئی ہے۔ ݙیکھ کے آہدے زہرا دا چن، تیکوں زہر مل ونڄے، میکوں نیندر آسی۔ جے تئیں توں واپس نہ آویں، میں حویلی دے دروازے تے کھڑی رہساں۔ او میݙے ویہڑے دی رونق، او میرے سرتاج، میں تیری انتظار کریساں۔ تیاری کر مساڳ دی۔ حسن اٹھدا ٻہندا، اٹھدا ٻہندا نانے دی مزار تے ٹری آئی۔ حالے کجھ فاصلے تے مزار دور ہئی، زہر دا اثر ہوئے، حسن زمین تے جھڑے۔ قبلہ جݙاں زمین تے جھڑے حسن، گنبد تے محمد دی مزار ہل ڳئی ہے۔ قبر اچ آواز ہے، تیکوں جیڑھے ویلے دی زہر ملی ہے، میکوں قبر اچ آرام نہیں ملا۔ او میݙا مہر نبوت دا سوار ٻچڑا، او میݙا نفیس مزاج ٻچڑا، میں تاں تیݙا منہ چمدے چمدے رڄدا ہاں۔ تیکوں جیڑھے ویلے دی زہر ملی ہے، میکوں قبر اچ آرام نہیں پیا آندا۔ بس قبلہ اٹھے حسن زمین توں، نانا سلام۔ مزار اچ آواز ہے، میݙا سوہݨا ٻچڑا کیویں آئے؟ جیڑھے رووݨ عبادت سمجھدن، میݙو ݙکھائے۔ ٻچڑا کیویں آئے؟ حسن ݙیکھ کے نانا، تیݙی مزار تے ٻہوں اوکھا آیاں۔ آیا ایں واسطے ہاں، ہتھ ٻنھ کے ایہو کجھ سوال کریناں۔ فجر میݙا جنازہ آوے، میکوں پاسے نال قبر دی جاہ ݙے۔ نبی دے سردار دی قبر جواب ہے، میݙا سوہݨا ٻچڑا، میݙا کوئی انکار ہے تاں مسلماناں تیݙے جنازے کوں آوݨ ݙتا نا۔ جی میرے بزرگاں، لکھ دفعہ دہراواں، 100 دفعہ تاں نیاز مند، 100000 دفعہ دہراواں۔ بڑی بات جی قبلہ جی، 100000 دفعہ دہراواں، میرے پاکاں دے عزادار۔ او میرا سوہݨا ٻچڑا، نانے دا کوئی انکار ہے جو مسلمان آوݨ ݙتا تاں۔ تاریخ ݙسیندی ہے نانے کوں مل کے، یاد رکھو جوانو، میرے بزرگاں، لکھ پیار کرے نانا، پیو لکھ پیار کرن، لیکن جتنا پیار ماں کوں ہوندا ہے، اتنا نانے تے بابے کوں نہیں ہوندا۔ مینوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، نانے کوں مل کے حسن ٹر پیا ماں دی قبر نال۔ ارے ماں دی قبر کنوں دور آیا، زمین تے جھڑا ہے۔ زہرا دی قبر جواب ہے، میرا سوہݨا ٻچڑا، میکوں تاں پاسے دا درد بھل ڳیا۔ او میں تاں چکیاں پیہ پیہ پلیندی رہی، او میرا سوہݨا ٻچڑا۔ جی، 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 بڑا، جی، 100000 دفعہ دہراواں۔ او میرا سوہݨا ٻچڑا، آواز ہے ماں قاسم دی۔ حسن توں جیڑھے ویلے دے ڳئے، اوں ویلے دی دروازے تے کھڑی ہاں۔ حسن ݙیکھ کے ماں قاسم دی، میرے جسم وچ ٹرݨ دی طاقت کوئی نہیں۔ ہݨ میرا بازو نپ تے میکوں بستر تے گھن ڄل۔ اوہی ویلے رات دے عبادت کرݨ والے ہو، میری سیݨ نے بازو نپیا ہے۔ حسن کوں گھن آئی ہے بستر تے۔ کتاب والا لکھدا، جیڑھے ویلے دا بستر تے آئی، یتقلب الی الفراش، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ حسن ایاں پیا بستر تے تڑپدا ہے، جیویں مچھی بغیر پاݨی دے تڑپدی ہے۔ ایاں بستر تے تڑپدی ہے۔ کہیں ویلے میری سیݨ سراندی آندی ہے، کہیں ویلے پواندی۔ او شریفا، ٻہوں اوکھا وقت گزرے زہرا دے چن تے۔ ایہ مچھی وانگوں تڑپ رہی آ، یا ݙیکھ کے ماں قاسم دی، میرے تے احسان کریں۔ میری سیݨ آہدی ہے، میرے ویہڑے دی رونق، حکم کر۔ ݙیکھ کے زہر دی وجہ کول میرا جگر پھٹدے، میرا سینہ گرم ہے، میں لازے دا مہمان ہاں، ایویں کر۔ میݙے ستے ہوئے قاسم کوں جاڳ نہ آ کے میݙے سینے تے سما، پتہ نہیں ول میݙا سینہ ملسی یا نہ ملے۔ او چھوٹی اولاد ہے میری، میکوں خالق دی اولاد ݙتی ہے۔ جیڑھے رووݨا عبادت سمجھدن، ماتم کرݨا عبادت سمجھدن۔ مینوں سیݨ دی چادر دی قسم ہے، میری سیݨ اتھاں لڳی ہوئی ہے جتھاں 4 سالاں دا قاسم ستا ہویا۔ ستے ہوئے قاسم دا سر چم کے آہدی، اکھیں بھال بابا لازے دا مہمان۔ او میرا سوہݨا ٻچڑا اکھیں بھال، یاد رکھو، ٻچے دی اکھ جلدی نہیں کھلدی۔ ستے ہوئے قاسم کوں نقشہ ݙکھاوݨ میرا کم ہے، کنیا تیرا کم ہے۔ ستے ہوئے قاسم کوں میری سیݨ چائے، گھن آئی حسن دے کول، حسن ݙیکھ کے میرے سینے تے سما۔ ہݨ کوئی ٻیٹھے مصائب سݨݨ والے، اینوں قاسم بابے دے سینے تے ستا ہے یا چیخ مار کے اٹھیا، اماں! اماں، میکوں کیڑھے گرم جھاں تے سمایا ای؟ میری زینب، میرا لال گرم جھاں نہیں، اکھیں بھال بابے دا سینہ۔ قاسم رو کے، اماں، میرے بابے دا سینہ گرم کیوں ہے؟ ݙیکھ کے میرا سوہݨا ٻچڑا، تیرے بابے کوں زہر مل ڳئی ہے۔ اچھا، کیا اولاد آ گیا، تینوں حسین دا واسطہ ہے۔ میکوں ݙسو، تیرے 4 سال دے ٻچے کوں پتہ لڳ ونڄے کہ میرے بابے کوں زہر مل ڳئی ہے، او ٻچے دی کیڑھی حالت ہوسی؟ پیو کوں چھوڑ کے لڳا ویسی؟ کوئی نہ۔ قاسم دی کیڑھی حالت ہے، پلنگ دا ٻانہاں نپی کھڑا ہے۔ مینوں اڄ دی رات دی قسم ہے، رو رو کے آہدا کھڑے، بابا مینوں کہیں نے آسرے تے چھوڑیے۔ تو بابا میرا ذہن چھوٹا، میکوں یتیم پیا کریندا۔ او بابا رات اڄ دی مینوں سینے تے سمایا۔ ہو ڳیا مکار منظور، میری سیݨ تیرے ہنجوں منظور کرے۔ قاسم پلنگ دا پاوا نپ کے روندا ہی کھڑے۔ تاریخ ایہ ݙسیندی ہے، زہرا دا چن ݙیکھ کے تے ماں قاسم دی، ذرا حویلی دے صحن وچ ونڄ، آسمان تے ݙیکھ کے ݙس رات دا کیڑھا ویلا۔ میری سیݨ ڳئی ہے، ݙیکھ کے واپس ولی، ݙیکھ کے تے زہرا دا چن، تہجد دا ٹائم۔